انو لہتیں روچ ساری حنیف شریف کہ وتارا بلائیں دانشوری کن، اے حدیث ہمائی آرا، اے اللہ رسول گپا گوش بداری، انشاءاللہ اے عقل پچ بیت۔ انو جو اے شیرے ملک بینک پچ کنگ بوتا کراچی ءَ، علماء ہڑتال کت، علماء فتوی دات و بند کنگ بو، ہمیشی خلاف گپائیں کہ یعنی ایشی توکا چے مسئلہ ہیں گوشی، ایشی توکا دگہ چے مشکل ہیں؟ انو کہ شیر موا اور اون کے دیا جائز ہے، مطلب باز گپاں، آئی گپاں بجی وقت من اجازت نہ دیگا ہے۔ بہرحال ہمیں چیزیں خلاف ہے کہ چون شیرا چی مردم برات گوارو۔ اور آخری پہ چونی نوشیں گپی جن۔ گوشی مئے چاگرد توکا اے لفظ گوشگی نہ، بلے من مجبور ہوں بگوشی۔ گوشی مئے چاگرد توکا ہر کا یار داری، مخلوق یعنی یار دار مئے چاگرد توکا۔ نو یارانا چک کو بی۔ نو اشانی پدا چک، آہانی چکانی گما سور کنن۔ مطلب ای وتی چکا پدا وتی یارے چکا را دن سور کنن۔ اے بی۔ اور ادا برات و گوارم بیت اور شیرے مطلب مسئلہ توکا نہ بیت۔ یعنی اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں گپ قوم را سمجھائیں، ہمیں گپ مردم را سمجھائیں کہ اگر یک مردینی ناجائز تعلق داری گوں جنین آدمی گوما، نو اگر ادا چک کو بیت، ای چک ہمائی اصل مردے حساب بیت۔ چہ شریعت پردہ داری کن، غیرتاں حفاظت کن، شریعت ہر ممکن کوشش کن کہ مردم ہما معاشرے توکا عزت دار بی بیت۔ نو ظاہر ہے کہ چک نو ہمائی نام بی کہ آئی مطلب اصل نکاح کتا۔ نو واجہ فرمائیں، بلے اے جنین آدم کہ گرگ بیت، نو اشرا سنگسار بکنے اور اے مردینہ یعنی سنگسار بکنے۔ لیکن چک ہمائی مردے نام بیت۔ نو ظاہر ہے چکارا معاشرے توکا دیگہ نامی و پیر مبی۔ سمجھتے نا، دیگہ ولد الزنا و کس مگوشی۔ یہ معاشرے توکا بلے انسانی زندگی گوازی۔ تو ای مسئلہ یعنی بسمجھے۔ تو ای اصول انت۔ ويحل لأصول الزاني وفروعه أصول المزني بها وفروعه۔ کہ مطلب اشے، اگر یک مردمی ای وڑی کرداری بکنت، تو ہمیشانی جندانی سرا حرمت مصاہرت کیت۔ مثلاً اشے کہ ہمیں مردین، ہمیں جنین جنکا نکاح کت نہ کنت، ہمیں جنین نماسگا نکاح کت نہ کنت، اور ہمیں جنین، ہمیں مردین بچکا نکاح کت نہ کنت، ہمیں مردے پتا نکاح کت نہ کنت، یعنی حرمت مصاہرت لگ گئی۔ لیکن چکانی نکاح شریعت بند نہ کت۔ چک کے شر استی، مثلاً مردینارا چک اس، بچکا، جنینارا چک اس، دگہ جنک۔ بلے چہ ہمشی تومائیں۔ اشانی نکاح وت موتا بی، اللہ و اللہ رسول ای مسئلہ را گیشینتا۔ لیکن حنیف شریفی مسئلہ خلاف کہ گوشی چاگرد توکا یاری کنن، اے نکاح بان گڑا شیرے نبی۔ ارے اللہ قرآن صاف صاف لفظانی توکا فرمائنگائیں۔ وأمهاتكم اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة۔ شمئے شیرے مات شمئے واسطہ حرام انت، شمئے شیرے گوار شمئے واسطہ حرام انت۔ اللہ قرآن گوشگا انت اور اللہ رسول فرمائے، إن الرضاعة تحرم ما تحرم الولادة ويحرم من الرضاعة ما يحرم من الولادة، کہ اے انچو حرام کن چو مثل ولادت پیما کہ یک جنین آدمی چوکی پیدا بکن، جندے چوکی شیر میچینی ہمیں پیما چوکو بی۔ نو اگر علماء فتوی مداتی، نو ای شیراں سجے علاقہ توکا وروکائی بی، نو باندا نکاح بی، ہر یک کے دومی ماتیں گواریں، ہر یک یہ شیر متکا دومی ترو انت۔ سمجھتے نا؟ یک کی شیر پتے، شیر پت بس باندا روز ہوتی شیر جنکی کی۔ عجیب یعنی۔ تو کہ معاملہ نزانے، چیزی نزانے، خدا دوستی ہوتی زبان بند بکن۔ لیکن ای مرد زبان بند نبی۔ ای بس لوٹی کجا منا مسئلہ برسی دین خلاف، بس میں شروع بی۔ ما ہر وقت اشی گپ مش کتگا، من چارتا اشی ہیچ نہ سمجھی، نہ عقلی، نہ دانشی، نامی ڈاکٹر، برای نام عجیب ڈاکٹر۔ تو اللہ قرآن مسئلہ کی، قرآن توکا شیر مسئلہ گیشینتا۔ لہذا خبردار اگر کدی یک یک کر شیر وارے تو آ پدا شیرے توکا مطلب شین آئیے چکیں پدارن نکاح وتی چکانی گما دات نہ کن۔ وكل ما وصل إلى جوف الرضيع في الحولين من اللبن فإنه يحرم وإن مصة واحدة۔ اگر 2 سال توکا چکیا شیر مت یکے تو یک چاہے آ گٹی شیر بوا، بس خلاص، نو آئیے سر حرمت رضاعت ثابت بی۔ نو ہمیں شیرا اگر یک 3 سالی، 4 سالی، 5 سالی جنین شیر کے بوا، اشی چہ حرمت رضاعت ثابت نہ بی۔ لیکن گونڈوئے واسطہ ردوم شیر ہے۔ نو آ گشی شیرا چی بی؟ پہ شیرے وارینگا دنیا دگہ خرابیاں بیان کنگ، ای بوگا، آ بوگا، بلی دنیا گند و گسٹ بوگا، لیکن چی تو شیرے برات و گوارانا نکاح دیا؟ یعنی شریعت تو آورتا مارا پیش کتا یا محمد رسول اللہ؟ عجیبی، یعنی کہ انسانی عجیبی سمجھا چی ڈن میں۔ تو بہرحال ای وڑ بالکل کنگی نہیں، ای غلط اندرو۔ واجہ فرمائے، الا لا یجنی جان، ای گپا یاد بدار، الا لا یجنی جان الا علی نفسی، الا لا یجنی جان علی ولدی، ولا مولود علی والدی۔ مرچی چی باز کس دگرے ذمہ دار نہیں، کس دگرے واسطہ مجرم نہیں۔ انہیں پتا جرمی کتا چکا گرے، چکا جرمی کتا پتا گرے، ہر کوتی جرم مستر وتن۔ زمانہ جاہلیت تا پتا غلطی کتا چک کشتا، چکا غلطی کتا پتا را کشتا۔ ہر یک کیا مطلب خاندان تو مستر کتو کشتا۔ واجہ فرمائے غلط، ہر کا وتی جرم ذمہ دار وتن۔